فوتوكم كمي غيركم بتشات جي بي تي غيركم كابزي نابزي كم تغير خريكم زين مقبار ام موبايلنا نابزلو تشات جي بي تي زبل ابلكيشن نخيد مو نخفتو ناي مدمر ملكت صقيتنا اتزدلنا فوتو ابلود نقبر ناي مدمر ملكت كاو فوتو زبل نسقط اتزدلنا فوتو ويكا خنعري زدلنا فوتو نمرز زي مريز الله زندن يبلو زن chat GPT تزدلخو ነገር ይነግሮ ask chat GPT አብዝብል ይነግሮ make this image clear and remove the background ይብለለኹ clean clear ገበረለይ background ውን خالي ኢላማ ከተቆመልህ እንድሕር ኮይነ ንዓመት ንባነር ንስቲከር ክትቆመልህ እንድሕር ኮይነ background remove ገበረለይ ማለት then okay ብሎ ወዲ ኢልና ኣሎ so ከም ትሪእዎ ኣለኹም እዚ image እዚ ሰሪሕልና ኣሎ ማለት እዩ So بتعمل clean and clear is image زي so the image زي هنا حماق image ويكاف حماق فوتو هنا يو background remove غيرو clean غيرو clear غيرو the photo زي هنا ني أفلا لا يتري والله finally the photo زي download غورو مالت ناي download ملك سايتكم download غورو so download تلو مالتي then استفل عليه علامة تقوم لتقوليهم مالتي